شادی تے آئے بندے والا بندہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ This is Malik Arsalan and you are watching YouTube channel Goda vlog. اڄ اساں ہک پنڈ پنجاب دے وچ موجود ہیں تے اتھے کن شادی واسطے کھاݨا تیار تھیندا پئے تے کھاݨا تیار تھیوݨ کوں گھن کے تقسیم تھیوݨ تک کیا ماحول ہوندے، کیا طریقہ کار ہوندے، اڄ دی ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں۔ تے باقی ملک آصف وی ساݙے نال موجود ہن تے ملک آصف، کجھ آکھݨا چاہسو تساں؟ اساں کیا آکھݨا چاہسوں یار، توں جتھاں ولاگ سٹارٹ کر ݙتے، سامݨے سورج بالکل منہ دے اتے پوندا پئے۔ ہاں، بندہ کوئی جگہ ݙیہدے، ترتیب ݙیہدے، اوں جا تے بندہ ولاگ سٹارٹ کریندے۔ اچھا۔ توں چلو، اے ہک دیکھ آندا ایݙو جتھاں پکدیاں پئن، انہاں دا کوئی سیک ہے، اچھا۔ کجھ سورج دا سیک ہے۔ کیمرے دا سیک زیادہ ہے۔ کیمرے دا اے کجھ ایندا سیک تاں اوویں کجھ زیادہ ہوندا نا، جیڑھے بندے تے کھڑ ونڄے۔ تساں ذرا نا اے تھوڑا جیہا کھاݨا وغیرہ ݙکھاؤ، دیگاں ݙکھاؤ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ویور، کھاݨا وغیرہ ݙکھیندے ہیں۔ تے باقی کنٹرول کربو ہے آپ اتے، کیونکہ تہاکوں ہݨ اساں اتھے کن کھاݨا ݙکھاوݨ والے ہیں۔ ظاہری ڳالھ ہے، تہاݙے منہ وچ پاݨی تے لازمی آوݨے۔ کیا کر رہے ہیں یار تم؟ مذاق ہے کیا؟ اے ماشاءاللہ دیگ دے وچ وݙا گوشت تیار ہے پیا۔ اے کیڑھی چیز ہے؟ چورا، گری دا۔ گری دا چورا؟ تے ماشاءاللہ رس گلے تے گری دا چورا سٹݨ توں بعد اتوں انہاں مکس کر ݙتے۔ تے کفگیر نال ایکوں مکس کینا کریسو؟ ہاں، ایں تے نہ تھݨ والے یکے ہک ہی ٹرے چلے ویسن۔ باقی عوام تاں رسی پئی ہووے تہاݙے کولوں۔ کیا ماحول ہے، اتھے کن دیگاں تیار تھئے پن، پروں گرینری تساں ݙیکھ سڳدے وے۔ اتھے جتنی عوام کھڑی ہے، یعنی کجھ پکاوݨ والے کھڑے ہن تے باقی کجھ ویٹ کریندے کھڑے ہن کھاݨے دا۔ دیر ہے اسد بھائی، نہیں آئے ول؟ یار، انہاں دی میں خیال جلدی آئی۔ ہاں۔ سامݨے ٻیٹھا ہوسی نا، حالی کجھ کھاݨا پینا پیا ہوسی نا، سمجھا کر یار۔ اڄ اݙوں کجھ کھاندا پیا ہوسی۔ اللہ دا بندہ اتھے جیڑھی ہضمے والی چاہ کھا کے آسی تے ول، ہاں، سمجھا کر نا۔ صحیح، صحیح۔ پتہ ہے نا، ایݙے۔ ہاں۔ اچھا، کیا فیلنگ ہے؟ فیلنگ میں دیر ہی نہیں۔ کٹے کوں ݙیکھ کے کیا فیلنگ ہے؟ ذرا پکا پیو۔ اے تاں اللہ دا بندہ گوشت پکاوے نا۔ اچھا، صحیح۔ گوشت پکاوے۔ خوشی اڄ تاں نہیں مانی پئی کہیں طرح۔ بس تم پچھو ہی نہ۔ میں دیگ کھلے دی ڈال کے رکھ ݙیو۔ صحیح ہے۔ ہاں، کوشش کرو جلو۔ کݙے؟ سٹیج وݙا سارا ہے، کنے کرسیاں نہ ملے جانے بارے۔ اچھا، چلو سٹیج ݙکھیندے ہیں۔ ایں سائیڈ تساں ݙیکھ سڳدے وے، بغیر کانڈھ والی عوام ہی آئی ٻیٹھی ہے۔ انہاں کوں سپیشل کانڈھ۔ ماشاءاللہ، سارے اپݨے جیڑھا نا امی دے ملیر پا کے تے۔ بھائی تاں نظر ہی نہیں پوندی پئی رشتہ داراں دے۔ نہ، نہ، میں اوݙے ݙیہدا کھڑا میں، او لیاقت بھلیا ودا رستہ۔ اچھا۔ لیاقت بھلیا ودا رستہ، اوݙے ݙیہدا کھڑا میں۔ اچھا، ہنا کوں ݙیہدے کھڑا وے۔ ہیلو، حاجی صاحب۔ حاجی صاحب، خیر ہے؟ کݙے ٻہندے پئے وے؟ او سٹیج تے ٻہوݨ والا دیوانہ تہاݙے چلے ڳئے نا۔ یار، اساں اتھے ہی ٻہوݨے ہوندے، پتہ ہے، اساں جتھے شاید سٹیج تے ہی ٻہوݨے۔ سٹیج تے ٻیٹھے۔ ماشاءاللہ، اتھے کن تساں ݙیکھ سڳدے ہو، پوری عوام، پوری برادری ٻیٹھی ہے تے اساں ݙوہیں بھرا وکھرے آ کے سٹیج دے اُتے ٻہہ ڳئے ہیں۔ عوام پتہ کیا رکھے پتر۔ اچھا۔ اے صحیح تے پتر اللہ دا۔ اے تاں سدا وی ساکوں ݙیکھ کے آکھے، کݙے جڑے ٻیٹھن اُتے ݙوہیں۔ صحیح۔ ویورز، اڄ میرا ارادہ کائنا ہئی ولاگ بݨاوݨ دا، لیکن جیلے اساں اتھے کن پہنچے ہیں شادی والی جاہ تے، اتھے کن کافی زیادہ دیر ہئی پئی۔ حالی تساں ݙیکھ سڳدے ہو عوام اتنی کائنی ہے، ٹیبلاں خالی ہن۔ تے ول میرا ارادہ بݨے بھئی ویوراں کوں کوئی ماحول ݙکھاؤں۔ ڈھیر ݙیہاڑے تھی ڳئے، تقریباً 10، 15 ݙینہہ تھی ڳئے، اساں کوئی ولاگ شلاگ کائنی بݨایا۔ تاں ویور جیڑھے ہن او بور تھی ویندن۔ تاں وجہ اے ہے بھئی ایگزام آ ڳئے، اوندے وچ تھوڑے جیہاں بزی ہیں، تاں ہیں وجہ توں پراپر تہاکوں ولاگ نہیں سے ݙے سڳدے۔ جیویں ایگزام اینڈ تھیندن، اندھی پا ݙیسوں۔ میں آکھیا ٹینشن ہی نہیں گھننی۔ جلے گوشت ݙیکھݨ والی نہ کوئی نہیں کرنا توں۔ گوشت اڳے کوئی ݙکھاندا ہے، لیکن جلے ٹرے وچ آندے نا ول چس بݨدی ہے۔ نہ، نہ، تساں نہیں گھبراوݨا۔ ہے نا؟ ہاں۔ یار، او اڄ میری آواز ہی نہیں نکلدی پئی کئی طرح او۔ او گوشت کھاسیں نا، ہݨ توں ٹھیک تھی ویسیں نا۔ جلے ݙو چار ٹرے دے اندر طبیعت خراب رہ ڳئی ہے نا، اڄ آواز ویور چینج ہوسی تھوڑی جئی۔ اے ݙو چار ٹرے جلے اندر ڳئے، ایندے آپے صحیح تھی۔ آپے صحیح۔ طبلے والے نہیں آندے، تینوں ساکوں پکڑے سی، دیکھ ہی نہیں۔ دیکھ۔ او ماشاءاللہ۔ او ماشاءاللہ۔ میں تے گواہ کہیں سٹے تے نہ ٻہہ، ایہو رولا وی۔ دیکھ ہݨ ول۔ گھوڑ تے کیا لڳدن؟ میں تاں آ کے پچھتے تے نہ ٻہہ ہݨ ول۔ ساوی رنگ مایا۔ جیندا۔ اے گھوٹ رنگیلے کوں اللہ لاوے رنگ ماہیا۔ جی نا، واہ واہ۔ او وݙی حیاتی ہووی گھوٹ رنگیلا ماݨے جوانیاں، آس پڄائی مولا دل دیاں جانیاں۔ سہریاں والا شالا جیوے بنڑا، سہریاں والا شالا جیوے بنڑا۔ پنجتن پاک دی کرم نوازی، اللہ نے رنگ لایا تیݙا سہرا میں ڳاواں۔ گھوٹ وے تیݙا سہرا میں ڳاواں۔ مالݨ نے چݨ پھݨ کے سہرا بݨایا، گھوٹ نے پایا، گھوٹ رنگیلے کوں وی اللہ رنگ لایا۔ گھوٹ رنگیلے کوں وی مولا رنگ لایا۔ سہریاں والا شالا جیوے بنڑا، سہریاں والا شالا جیوے بنڑا۔ حیاتی ہووی گھوٹ دا بھائی، ماݨے جوانیاں، آس پڄائی مولا دل دیاں جانیاں۔ سہریاں والا شالا جیوے بنڑا، سہریاں والا شالا جیوے بنڑا۔ پنجتن پاک دی کرم نوازی، اللہ نے رنگ لایا تیݙا سہرا میں ڳاواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ملک صاحب آ ڳئے۔ کیا حال ہے؟ ایݙا لیٹ کری دے۔ اڳے ٻیٹھے ہیں اڳے۔ السلام علیکم، کیا حال ہے؟ اڳے ٻیٹھے رہ ڳئے، ول میں کیا سی نا۔ روٹی بݨی پئی ہے۔ تھوڑی دیر دعا کر۔ ماشاءاللہ، ایم پی اے صاحب۔ او تے آ کے بس گھنٹہ پاتی کر۔ او بسم اللہ، یہ کون آ گیا؟ چند دا ٹوٹا، ماشاءاللہ۔ یار، آ کے چپ کر کے ٻہہ ڳئے نا۔ کیویں گزری ہے رات والی تھئی آوے تساں؟ ڈھڈ درد کیوں؟ پاݨی یار کوڑا ہے نا یار، اوکھی ڳالھ۔ ایویں ڳالھ ہے۔ اے دھاں دے سو تاکوں چاسی نہ۔ اے تے چھوہر کوں خوش کر کے تے ول ناراض کرݨ والی ڳالھ ہے۔ ݙیو یار، ݙیو۔ اے بہانہ ٹھیک ہے ایندا، بٹوا گھر رہ ڳئی۔ مال درے ہے۔ ایہو وݙا نوٹ ودا ایہو۔ وہی پٹا آیا یار۔ اڄ والے ابو ایویں ویڈیو بݨیندے کھڑے ہاسے تے ابو ایویں کھڑا ہئی تھیا تے ایں آکھے جیڑھے کیمرہ جیویں آن کیتے، میں آکھے حکومت توں اپیل ہے اتوار دی چھٹی بند کرو۔ اتوں ابا ٻولے، آہدے کم کروا ہی گھندے وے ول ڳالھیں کریندے وے کھڑے۔ بندوق آ سیدھا، ٹھیک ہے؟ بندوق آ سیدھا۔ کیمرہ کول کے۔ ماشاءاللہ، 80% عوام آ چکی ہے تے ہݨ کھاݨا سٹارٹ کر۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، اے شادی والا گھر ہے پیا سامݨے جیڑھا تہاکوں نظر آندا پئے۔ ماشاءاللہ۔ A few moments later. A few few moments later. جی آصف بھائی، چلو۔ بس ہک بندہ کھڑدا پیا ونڄے تے سلام مرینے گݙی کوں، چلو۔ نال ہی ݙیکھ تھیا کھڑا۔ ٹاکی چا رہے ہو دیکھو۔ ہیں؟ ٹاکی اپݨے گھر جو میں ول دے ول چڑھ ول مٹی ہوئی۔ روٹی کھا گھدی ہے؟ جی جی، الحمدللہ کھا گھدی، تساں کھا گھدی؟ بھائی کھاوݨی ہے؟ نہ نہ، بس ہݨ تاں ول ہفتہ نہیں سے کھاندے۔ نہیں نہیں، الحمدللہ ہفتہ کیا، ݙو ترے ݙینہہ بعد کوئی نہ کوئی دعوت ہی ہے نا۔ ماشاءاللہ، تہاݙے سامݨے موجود ہن فیس بک سٹار پرسنالٹی۔ ماشاءاللہ، السلام علیکم۔ بھائی صاحب، کیا حال؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اڄ کل سوشل میڈیا سٹار تو انہاں کوں ڄاݨدے ہو چنڳی طرح۔ ماشاءاللہ، پرسنالٹی ہے، ساݙے علاقے دا ماݨ ہے نا۔ میں رنگے ہتھوں پھڑیا ڳیا۔ ہاں جی۔ انہاں میرے کوں پھڑ لیا۔ اللہ، واہ جی واہ، سبحان اللہ۔ تساں اڄ کل فیس بک تے بڑا ݙیہدے پئے ہو۔ او، بابے دا رشتہ کرائی پئے ہوندے۔ او، رشتہ تھئے کیا نہیں تھیا؟ کیا اپڈیٹ ہے؟ یو کے دی ہک آنٹی ہے۔ اچھا۔ او میرے نال رابطے تے۔ یو کے دی آنٹی؟ جی، جی۔ تساں ول یو کے چ ونڄ کے بابے دا رشتہ کریسو؟ او اتھاں ہی آندی پئی۔ بابے کوں بھیجو تو یا او آسی؟ پسند کیتی کھڑی ہے۔ بابے کوں پسند کیتی کھڑی ہے؟ چل جھوٹا۔ اچھا، ماشاءاللہ۔ الٹ کم تھی ڳئے یار۔ اچھا، ماشاءاللہ، او تے چلو ٹھیک ہے، او اپݨی جا رہ ڳیا، او تے ہک سوشل میڈیا دا یوتھ ہے، سارا کجھ کم ہے، چلدا پیا۔ نہیں، او مذاق نہیں کریندے، میں ابا جی دی شادی کریندا پیا۔ سیریس؟ بالکل شادی کریندا۔ اوئے، تساں نوجواناں دے ݙیوݨے دار نہیں وے۔ کیوں؟ جیڑھے اے جیڑھے نوجواناں دی شادی نہیں تھیندی پئی۔ ہک بندے کولڈ ورڈ ہن، ہر بندے کوں ݙسݨ دی ڳالھ نہیں۔ جی۔ ہک سوال۔ جی۔ تساں یعنی کہ ہݨ پیری مریدی کریندے وے۔ جی۔ اساں وچوں سُݨا ہے بھئی یعنی کہ تہاݙی چوری تھئی ہے۔ او جی۔ تہاݙی اپݨی چوری لبھی ہے یا کائنی لبھی؟ میری چوری لبھ چکی ہے۔ لبھ چکی ہے۔ لبھ چکی ہے۔ او ماشاءاللہ ویور، اساں جیلے شادی تے ویندے پئے ہاسے، اوں ویلے رستے دے وچ کوئی ہک ایسی شے نظر آئی ہے، تساں اوکوں ارطغرل غازی دے ڈرامے وچ ݙٹھا ہوسی۔ شوقین بندہ ہے ماشاءاللہ، سلام پیش کرینے ہیں اوکوں جیندے گھوڑے کھڑن تھے۔ چار گھوڑے یعنی کہ ہک جا تے کھڑن تھے۔ دیہات دے وچ لوک منجھی پلینن، گائیں پلینن تے دودھ والے جانور پلینن، لیکن اتھے کن کجھ سین چینج ہے پیا۔ 1، 2، 3، گو۔ ماشاءاللہ، کتنا خوبصورت گھوڑا ہے، تساں ݙیہدے پئے ہو ماشاءاللہ۔ بالکل وائٹ، عبدالگیری جیڑھا ارطغرل غازی کول ہوندا ہئی ڈرامے دے وچ، اگر تساں ݙٹھے تاں بالکل او عبدالگیری نظر آندا پئے، تساں ݙیکھ سڳدے وے۔ گردن دے اُتے وال ہن پئے، ماشاءاللہ، نکل تساں ݙیکھ سڳدے وے۔ تے شاید۔ او لت مرے ݙیکھے، اوئے ہوئے۔ ٻدھا کھڑے، ݙیکھے، لت مرے دے خیال کرے۔ ہاں، ماشاءاللہ، تساں انہاں دا پچھو ݙیکھو، وال ݙیکھو۔ اتنے اگر کہیں زنانی دے وال ہوون تاں او بس۔ ݙیکھو، ݙیکھا۔ ماشاءاللہ، اے عورتاں دے وال ہی میں ہوندن کہیں کہیں دے۔ ماشاءاللہ، اڳاں نیکسٹ تہاکوں ݙکھینا ہے۔